هذه القصيدة إهداء من الأخ محمد طاهر محمد المهدي من العاصمة صنعاء شبام الغراس إلى صديقه الغالي جلال منصور المنتصر الريمي من محافظة صعدة. قال: من منبع الجود من صنعاء لنا منشور، نرسل بها القول لا داخل ربا صعدة. يا الصاحب الكفو يا النشمي ولد منصور، جلال الشاجع النشمي وريث العز من جده. يا أخي ورزعي صديقي وأنت عندي نور، ضوى حياتي وفك الضيق والعقدة. يا الصاحب الجيد أنت اللؤلؤ المنثور، واغلى من الماس واقوى منها جهده. يا محزمي يا سلاح الحرب والعسكور، يا درع ظهري تحايا آلاف ممتدة. أنت الوفي السخي والطب والدكتور، وأنا لك الدرع والمونات والعدة. وأنا محمد وفي خدمتك دستور، يحكم بحكمك وما حد في الوفا قده، يحكم بحكمك وما حد في الوفا قده.